السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی گم مگنداتے۔ من ءَ بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ گوکا دیم ہمینگو کتا۔ اور پیری کنی یا پیما گوارگی میں کرا۔ انی شانز بئیگا۔ ما اوشتاتگیں اسٹاپ ءَ پہ وین ءَ، مرچی روگاں میمن گوٹا۔ پہلا رویں میمن گوٹا، تو ڈاکٹر ءَ تو پیش داراں، پدا رویں فیلڈ ءَ۔ کار جاگہ میں ہما رضا محمد جوکیو گوٹے، ساری ءَ میمن گوٹا رہیں، ادا چہ وین ءَ بئیں۔ پدا میمن گوٹا چہ درکائیں، درسانو ءَ رویں۔ دوئین کاکائی وڈایاں۔ اے پپو تو یار ویڈیو کنگے مارا۔ پپو مارا۔ وین آئے گی۔ اور تیز بھی، چھٹی داتا اسکول والا ہے۔ وین اوشتاتا، پاسنجر انگا لوگ آیا۔ ایشاں اوشتاریں تاکہ میں امبرا کایاں، وین نی ہمیچکا اوشتی۔ اور ہی ادر نہیں آئے گا لوگ اچھے۔ برو سعیدہ ہے، گوانکا بیا بگو وین اوشتاتا۔ سعیدہ ہے، برو۔ برو۔ بیا، اینیما بیا، عارف اسکول چہ درتکا گلا بالا، مرچی چھٹی ہے۔ چوکے کو دعا کنا اللہ اور بداں۔ اتکگی اسپتال ءَ۔ اسپتال سجے آپا پر ایں۔ روڈی میمن گوٹی اسپتالی۔ پدا اور رچگیں۔ روگ نبی مئے گما۔ تر بئی سجی ٹیبلٹ، کاغذ۔ دیما میمن گوٹے سموسہ و پکوڑا روٹی والا ایں۔ میمن گوٹے روڈ سجے پیستگاں کہ آپیں کہ رتکا اورے۔ مرچی میمن گوٹا سیل کنیں۔ اے حال ایں ملک کے روڈانی۔ ہورانی ٹیما درائگ نبی۔ ما روگے اسٹاپ ءَ، اسپتال ہما میمن گوٹے پشتا آخری ایں۔ اسٹاپ ادا چہ دیریں کمیں پندا رہی نہ کہ ہمودا رکشہ بیں گڑا رویں درسانوا۔ موٹر سائیکل گاڑی والا بتے مارا پیسینتا۔ گوزاں کناری اچ سجیں آپ چست باں۔ ملک کے نہیں۔ راہ نے داں دریائیں۔ ہمے حال پاکستانی۔ ما اتکیں چنگچی ءَ سوار بیتیں۔ ما چنگچی ءَ سوار بیتیں، نی رئیں درسانو اسٹاپ ءَ ایر کائیں۔ ادا چہ درسانو اسٹاپ پندا دیر ایں۔ ادا سموسہ زیرگی شدا گتا اور موسم ایں سموسہ وش ایں۔ ما اتکیں وتی جاہ ءَ سر بیتیں۔ اے روڈ رو گلشن حدید ءَ۔ دیما گلشن حدید ایں۔ ادا ہمشی رضا محمد میتگیں کہ ما کار ایں۔ ہمیچکا اور مگواری کہ ما وتی کار ءَ ہلاس بکنیں۔ میتگ توک بھی آپ ایں۔ دیمتر رئیں چارے دے، بلکہ روڈ پکا ایں، پمشکا آپ اوشتاتا۔ میتگ توکا آپ نے۔ اے میتگ بھی مئے میتگ وڑے نے، آپ کا نہ اوشتی۔ آپ در کے رو۔ میتگ توکا ہچ آپ نے، میتگ ڈلے۔ چڈ مین نبی، آپ در کے رو۔ یہ بچے آج بارش کی وجہ سے اسکول نہیں گئے۔ کیوں چھٹی کی آج؟ آج بارش۔ دیکھو، پاکستان میں بارش بھی ایک خوشی کی تہوار کی طرح مناتے ہیں۔ بچوں کی تو عید ہوتی ہے جب بارش ہوتی ہے، اسکول سے فوراً چھٹی۔ اویں کیڑی کلاس میں پڑھن تھا؟ کیڑے اسکول میں؟ رضا محمد فیلوشپ۔ یہ جے گوٹھ جے اندر آ؟ ٹو کلاس میں پڑھے تو؟ اویں یہ شرمائنگی، لج کنگی۔ چو گوات وش وش کشگی۔ وش وش گوات کشگی، بلکہ گوات پشت پدا ہور زیری۔ ما جلدی جلدی تی کارا ہلاس کنگی۔ اے میتگ چکا شوالیں ماشاءاللہ، پدا برزا چے موسم سک وشی مرچی۔ شوالیں میتگے، شوالیں موسمے۔ سک صفائیں میتگے۔ ہمکا تعریف بکنی کمے۔ اے میتگا سجیں میتگا آپ ور کدایاں۔ ادا بھی مٹانی آپ وراں۔ ہاں، یا تو چہ مٹانی جاوان تا کولر ظاہراں۔ اکا دیر آپ ایرنتے۔ ہاں، پشت کو ظاہریں۔ اپ میں پشت کو ایں، کو بھی چہ سب سبزی نی اورا گورتا۔ اے گاڑی انتے۔ ادا فریجی آپ نہ وراں، زیادہ تر مٹے آپ وراں۔ نی اور چو تیز بیت، شنز تیزاں، سک تیزیں اور نہیں شنزاں۔ ماشاءاللہ موسم چو تو شوقیں، مرچی چو وشیں اور بئیگیں پدا۔ ما وتی کار داشت اور بئیگیں، نہ کہ اور بداری۔ لوگ والا شتا میں است چلیم بنائینگا، چلیم پر کنگا۔ اے بھی چو میں بلوچانی کا سجے میتگ والا چلیم کشاں۔ ما گڑا لوگا نشتگی تو مسیت دپا نشتگی۔ آ دگہ مئے ہمکاری افروزہ این دیما چہ وائسیں کہ مارا اورا گتا ما مسیت دپا نشتگاں۔ مرچی بچارے درسانوے اورا۔ کاٹورے اور شما دیتگاں۔ ای بزگانی کرا دار سرا کنور کناں، گیس نی۔ گیس جند استیں، گیس لائن اتکا بلے گیس نئی۔ سجی روچ گیس بنداں، چی ما دار سرا کنور کنیں۔ سبا اور گوارگیں، اریبہ کرا فون کتگی کہ میتگ جستا کننی اور بئیگی اناں۔ میتگا اور بئیگی۔ چلیم اتکا مئے۔ ہاں، ویڈیو کال توکا چلیما چارگاں، شاں بھی وسے مئے ہمراہ۔ ما نشتگی بزگا مارا چلیم دات، نی مست ورگ آرتگی کدوے بوڑاں اور دارگ موڈا نہیں۔ نی بری کدی بداری۔ مرچی اور ہچ وڑا مارا کارا نہ لگی۔ آ لوگا چہ در اتکیں، اتکیں دگہ لوگی ءَ پدا اورا زرتا۔ آ ٹیما کمی داشتی۔ من گو رئیں کمی کار کنی پدا بس کئے درکائیں۔ بلے اور پدا شروع بیتا۔ اشانی اے مٹانی جاگہ زانو منا چون دوست باں۔ چو شوق سرا بنائینتگ انت۔ ہرچ لوگی دپا برو ہمے بنتگ انت۔ سجیں شتگ انت میتگ ءَ، کلی ما ہمدا پش کپتگیں۔ مئے بس پد دیرا کئے نا، 4 بجا کئیت ادا۔ ٹیم 4 بجے، بلے کدی 4:15 آئیگی، کدی 4:30 آئیگی۔ مرچی نی بارے چون بی بی یا اور۔ اور ندارگی من سبایتی بیگ کتگاں شاپرا۔ نی درکائیں رئی چے کنی ناکامی۔ اور انگا نداشتہ، مئے بس نوکی اتکہ شو شہرا، منی مچے ٹنکاں کئیتیں۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔